او بیا چې سره راشي دا په سرنه ده خبر چې څه غواړي
الله خو هغه ذات دی چې هغه تا دیوال نه پاک وبرې دا بلکې قرونه لکونه کاله مخکې هغه دا پته وه چې په پلني وخت کې څه کې دن کې څوک به راځي او څه شی به غواړي هغه ته څه پاتې څه ضرورت دی ځکه الله فرمایي بلا تدرکو لله الامثال ما بیان وې الله لره مثالونه الله پر انسانان کو مثال نه دی معقول بتا الله باندې مخلوق مخلوق باندې به الله قیاس کولو وی وی چې نحن ابناء الله واحباؤه من کا نانا دولیو من سرا دالنا منرا من کا دولی آو اولادیو من کا دلتے دمبران دخان دانیو من دا اللہ کا درانیو اللہ با منتد دیر جنید و جنا عذاب نرا گئی او کرا گئی دل فردو دیر لگوئی قالو لن تمسن النار قالو بحر المحیط کی وئی زمین یک تو بھومن کتاب والا ہوتا اراجے دیں اما خلق اجابا تا خپن تر اپنا آیا سنا لے کر اور بیا بہی جدا سے اللہ وے جی مطلب ہے تو زان نہ ہو کرا بیا بہی جدا سے اللہ وے جی قالو ابو محرم اللہ آدم بریانو سے دزان ہے مکہ جوڑا والے یہودو کے قالو آدم بریانو و آدم بریانو آئی سوئی دا ہمہ ڈلالا دم بریانو سے تحریف تقدیر کولو اور جنت خاص کولو پتہ رہتے لطاہین سرزان کام سوئے جن تمسن النار هچره باور دیمتا و لن تمسن النار هچره باور دیمتا و صبح سلا کیا گئے گا یعنی رسے دل کو پر ایک جام جہنم تا داخل دل کو پر ایک جام جاہے جہنم کی عمرون اتے لول کو پر ایک جام اہوے بویدن تمسن النار دسابا منگت تچ رومی کی تچ مت لن تمسن النار ہچرے با منگت ونردی وورم مطلب نشی کے والے ولی تو کی جی اہوے بے اللہ ایام مادودا مگر یہ سور رجے پشمار باندے امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی دویم جلد صفحہ نمبر 7 کی لکھی ہے آقا فرمائیں کہ دا پتہ رہتے دا تعلیم کرے زکا سبی بتاو کولا کہ نحن ابناء اللہ و احباؤ منگا دا اللہ سامن نمرات دانا رہے کہ منگے حقیقی سامنیو ورا مشرکان ہم دانوے کہ منگا دا اللہ رسیا دانوے قرآن کے جس کمزے کے ذکر دا اپنا را گئے مطلب دارے کیا ہوئے جمعی دا اللہ نازولی روکم پر ہوئے کہ اکرام کر یعنی عذاب بنا را کئی منتا اللہ بالفرد کرا کئی نوڑے لگے و رضی بوئی امام کر کری ہو ایام دو رجنا ترلہ سوڑا جو کوئی دے اطلاق کھل کوئی کی گی را حلق ہے تو کیا تو بانگے ہوں دے اطلاق کی گی ایام محبوب لیکی دا سے ہو رہے کہ آپ پر شمار کے داخلی میں شمار نہ باہر بھی بے شمار ہی پر کہ نایا دا کہ لگا عذاب پر آئے نہ بارا کئی عذاب نہ بارا کئی عذاب یہ کنہ مزور آور دی پلانہ مزور آور دی پلانہ مزور آور دی نہ بارا کئی عذاب اب لنی ازمان کا پلانی نہیں کنا بالنا علیہ عزو باللہ نقل کفر کفر نباشت اب لنی نہیں کنا بمو اللہ کرمی گی اور لنینی کے لحاظ تو کہیں نانا گورے اللہ نچا نشر میں گی ند جا لحاظ تو نہ کہیں آخر کا لحاظ کہیں صرف اور صرف دا قانون کہیں کی کمیرا لے گئے کہ دا کی چلے گا دا کی بدل کر رکھا ہوں نزیوی چنون تبا نر آرہ چنون کا آرہ چنون یو تو رد پشمار دوئیں من خدا کے خاندانوں نے دیتے من گتا اللہ آزاد نر آکے قل اتخذتم عند
الله عزام تور قوا اے پیغمبر استغفركم ایا اغذ ذات کو عند الله اللہ نا عہدن سواجان تاسو اللہ نا عہد اغذ فلن يخلف الله عهده نو بیا کو ریس کرے کہ لاس نہیں کری اللہ دعا دے پلے بدائے سبتی کی ہوئی چھرک دے پلن تمت کرنے نار باندے حافظ درد دارے کہ تا سوائے کہ من لبا عذاب اللہ نڑا کئی کرا کئی نو دیر لگ گئی اللہ فرمی کہ دا خود اخبار دا اخبار دا غیر نرالا خبرہ دا خو غیب دے جسو کوئی جمان بان لازاب نرا کئی دا خو غیب و خبر را غیب و خبر پتا چالا سنگ لگی وحی کرے دا خو دا غیب و خبر را چی اللہ بمان لازاب نرا کئی کرا کئی تو نرد برا کئی تکی دمرا کھلکی سرا وائی جنم را لازاب نرا کئی کرا کئی نو لگ دے را کئی نو دا خو دا غیب و خبر را اور جو غیب و پتا دنے لگی ایسی اچھا تا مگر لگی تو وحی کرام نو گتا تو طرف تو وحی لی نو رام رام لے کے داتے آسمانی کتاب کی کئی و آیت را دلئی جانے کے رجنے ویسی دا پہنی و آبا اینا اپنا عذاب نیستا یا پہنی خاندان لا عذاب نیستا یا دلے کانو اولادون لا عذاب نیستا یا دا پیغمبران و خاندانیو لا عذاب نیستا نیستا یو قرآن یو آیت کے دا نیستا آو دا پکستا چه دنور حلی سلام زیو کنان زید پیغمبر و قرآن دے برابر نو اللہ والا عذاب ورکو سزائے ورکا سمندر کی حضور کو کر کے تو دا پانا قرآن کشتے بھی چھنٹی ایمان راوے لے چه دنور حلی سلام خزارا اگا مشرک و مشرکانو در جوڑا اللہ جل جلال ہوا گا حلاکت اپا عذاب کی دا اگا معلومات کدی چھل جناب محمد رسول اللہ خاندان چکر پر بغبر علیہ السلام و سلام بانی ایمان نراولو اللہ سزا ورکا دا صحابہ کرام و بلا سن بانی زہید و فارق رن اور مکہ فتح کا طول اس کر گیلی ولوی تو لکھتا سرگی نیولے دا عذاب روک نو چکستان خطر پر سرد بدر پر میدان کے دا ہم عذابو معلومی کی چیز پیغمبر خاندان معاف چیز پیغمبر خاندان معاف ندے دا اولیاء خاندان خود سرہ ہم معاف ندے دا مریان خاندان خود سرہ ہم معاف ندے یا تکر خلق یا سخیان خلق یا تیشے خود سرا ہم معاف نرے لانا دا اللہ قانون کی معاف کے دل دا اللہ قرآن مدان نکی گی بس نا اللہ فرمائی سے کتا تو سرا سے دلیل بھی مراوڑے وہی را توقائے کچر نیوی ہوتا سے درو گوائے آہد نتیشے دو قول دی پاہد اتخذتم عند اللہ آہدن ایا رشتے دا قاسو دا اللہ نوادا دے عہدنا دا نجات عذابنا دا بچ کے دو وعدا مراد دا چھو ایا قاسو اللہ نا دا پہ وعدا خرکے دا چھتا تو دا خام اکاد جہنم نا و دور نا بچ کے صدا تو وعدا ابو حیان رحمہ اللہ دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نونا فراد بغوید ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نا نکبری چھے اتخاذ نا مراد عمل دے آہد نا مراد آہد توحید دے سنا اتخذتم عند اللہ عہدا آیا آہد پیدا تاسود اللہ نوادا سنا تاسود توحید من لے اور پچھا توحید من لے بھی اللہ بولا عذاب نور کئی دا وعدہ دا پخا وعدہ دا پروخ نو دے چاچی اللہ یو من لے دے صرف منز کی یونا صرف منز کی یونا صرف زبہ کو وقتی بس بندہ ہے اللہ اکبرنا صرف بانگ وقتی اللہ اکبرنا صرف منز کی اللہ اکبرنا چاچی اللہ یو من لے دے دعا جانو کی ہم یو من لے دے فریادو کی ہم یو من لے دے
بارلارو کی ہم یوں من لے رہے جربو کی ہم یوں من لے رہے جگڑوں کی ہم یوں من لے رہے معاملات کی ہم یوں من لے رہے یواز جماعت کی یوں من لے یواز دا عبادت پورک کی یوں من لے دا خوب جہل من لے اب جہل اب تک کم دو سہجن کریدی کم زیاد صرف ہی وہ اللہ تے کریدی اغتم بھی جدا شریف کلک اگر تم دارے الا شریکن تملکو ہو و معاملہ کے لئے اقل شریکان لانا ناندر آوستل تو خبر چالا چھتے معاملاتے کے ہم یوں گرنی چلا دنیا سران معاملہ آگلا نوکیا ہے جب بلچا کو ارے واجنو تو قوم پر واجنو باندے پیسہ لنکے دا شریعت باندے پیسہ لنکے دا نشے جو کلی ملیانو پتے گردے لاتے لیو کی روچے بات سے بانو لاتے دے کله یو مولا لور دی او کله د مولا لور دی ورته یې چیرې مولې چې تاسو وکړه تا دا داسې وا ما مې لا په تر یا چې په شریعت کې څه حل وي فجا اوس کای هغه چې درته وایي چې را دې کې نه ځانې درې پا کړې بیا پر لور دې پر نه تپو تو کې رځي داسې ما مې لا هغه درله جواب وکړي بیا کو تا دې دا په درته نه وایي چې د چا ما کاله دا سراور مسئلہ اختیار راہ کا تو شریعت باندھ لیا گا جواب در کو مکھلا جواب در کی تے پچو گوری جسما پر شریعت کے فائدہ دا تو بیا وے کہ سب پر شریعت پہ سارا کو یا رب ہور تو شریعت نا تو بس باندھ لے فلا نہ کو نہ کر تو دے دے او کم لا در تو کر مسئلہ او کو دلا او تا تو کس پر چہرہ مقبول دلو کے جما پر کے نام لے بیا توئی جما کرے کم کی بوت کرنا پر رواج باندھ کی کی رواج تو کی نہیں کرے اللہ یو گنندے تو ایسی اللہ تیوی قانون تا منم یو سا قانون منم کمانا کون جے گا ضائع کی گی یا اللہ تا پا قانون دے لاش یا اللہ کا دور بائلم یا اللہ کا پور بائلم اے اللہ کا انگور بائلم اے اللہ کا مڑے بائلم کجمن دے بائلم کمال بائلم ہر سچے بیل لے کی گی یا اللہ تا قانون دے لاش دیتے ہیں اس کی وائے دانا چې کا فائدې پکې نو بیا الله اکبر کا فائدې پکې نو بیا رواج اکبر الله فرمایي اتخذتم عند الله عهدا ایا تاسو من له دې توحید نو کا توحید مو من له دې نو بیا کو صحیح دا چې الله عذاب نه دې کو مگر لگ دې درکې جگہ چې قانون دې الله کی مومن سری کا بازار زاد نہ ورتو ما او کا وڑ وڑ کو نہ نہ کر شیوی لگد کو نہ نہ کر شیوی نو عمر قدر بولا تا ور کم بیا دے راو بسن دے جہنم نا مات تا خنت من اللہ عقدا ایا حب دا تا کو اللہ نہ وادا یا کو خاص وادا اس کے دا دے جات یا مو توحید من لے تو فلن یخلف اللہ عقدہ نیا کو ہچر خلاف نکلی اللہ دعا دے پلے تا کو کچرے دا کسری بھی نجا کو سہی گا ان تقولون علی اللہ بلکہ جو رہے تا کو پالا باندے ما آگا خبرے لا تعلمون چھتا جو پہلن ملے جدا پتہ بھی سرا جدا دا لار طرف نہیں ام تقولون ام پختل مانا ہے سرسو پیسے فہام کے سرد تقریب سے جانب در آخر نا بستری جانب نا مالا تعلمون مطول پکتے مالا تعلمون اللہ من اللہ یعنی نسبت دال نسبت تو یہ خبر اللہ تعالی کی دیشی چاہت جدین کرا معلوم ہوئی جدادہ اللہ خبر را وہ کچرے زمین کرا معلوم نہیں وہ تا تو آئے کہ مولا اللہ عذاب نرا گئی اللہ کا نسبت تو ضرور ہوتے لا بڑے رہے گنا اور لا طریقہ تقول عن اللہ اللہ باندے درو کر دا دو مسرکان و طریقہ را دا دو مقتدیوں و طریقہ را ہمیشہ دفار اللہ باندے درو کری یہ آیت کو ہی دے ہوئے خبر دفارا یہ حدیث کو ہی دے ہوئے خبر دفارا جیب پکی تاریدنا تو جیرات نور سے یا بہت ہی جناب رسول اللہ باندے درو گزڑی کہ رسول اللہ کا فرمائی دی آئے وقت تو ہی من گرد
لَفَرْمَيَنْ تَقُولُونَا بلکہ جو ہے تاسوال اللہ فاللہ باندے ماہ خبرے لا تعلمون کہ تاسو کے علم نہ لرے فدلی کرا بلا من کسب سیئتا وحاطت به خطیئتو فأولئك أصحاب النار هم فيها خالدون دیکھو آیاتوں کے ساتھ مرا لما قبل لپا تخویف و بچارت ہے اول آیت کے تخویف و قرمیر ہے یہ اول دی رب دے پلن تمتن النار باندے پدی خبرہ باندھے رب دے کے دوئے ہوئے کہ مجھے اللہ عذاب نہ رکھے اول رب کو پتلب سے ذریف سارا اللہ اور تو فرمائل اب کا حض تمہیں اللہ آدم سے ذریف در برشتہ چتا کو کا اللہ آدم ذریف میں ان سے ہوتا ہے مشکہ وہ افتال دکاوی ذکر کری وطوئی چتا کو تمہیں دکاو پلتا رہا ذکر کے قانون دا اللہ بل کرے دلتا اس قانون دے کر گئے اور کہوئے کہ قانون دا رہے لیے کہ دیکھ قانون دے کر آگے ہو نہ خلاتے اب کبھی قانون نہ خلاتے ہو دب کا بیادہ ہر جانس گئے ہوئے کدھا ہر جان مر گئے ہوئے کدھا حبت کو تب پور بے لال ہو لے نئے کدھا فارس سلمان فارسی ہو لے نئے ہر سوچی دارت ان سکن کے لئے یادہ جو ان سے دن کہے دیو قانون باندے سے برابر ہیں اللہ نخلات کہ دیو قانون باندے برابر ہیں اللہ نخلاتے ہیں بلا من کسب سیئتا دا سے نگا بلا دا سے نگا من کسب سیئتا بلکہ چاچے ہوکڑا سبزی چاچے ہوکڑا سبزی من اور سنا ہے دپارہ سے قانون ہے کتابی کا دھیری کتابی من کا سبا ہر چاچے ہوکڑا سا بزی لیلا شرک دلتا دستی آنا مراد شرک ہے من اور سنا ہے قانون ہے یہ سوڑ کون کے شرکوں کی سوڑ کون من کا سبا دکا سبا جدید ہے کہ انسان دا اخبر افعال کا سبدار دے خالق نہ دے کرون پیدا کرنے والا سوک دے کرون پیدا کرنے والا سوک دے اللہ جو کرون افعال پیدا کرنے والا خالق اللہ ہے وہ کہتے ہیں انسان دے زنا پیدا کرنے والا سرکیے انسان سود پیدا کرے اللہ رے سرکیے انسان شراب پیدا کرے اللہ دی سرکیے انسانان انسان کا قدر رکھلو اعمالو اللہ کے سزا ورکے پکس دو ورکے پکس دو ورکے پکس دو ورکے زنا پیدا را شراب پیدا دی سرکی چنیس کی اللہ دا کرو ورکے اور چی کلا تا کسر دو گناہو کنجیا دی نیسی قدرت دکتب اللہ انسان لور کرے سیئتا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور امام مجاہد رحمت اللہ علیہ دوار اوئی کے دن مراد شرک ہے اور قرینرہ کے صورت نمبر کی آیت نمبر 90 پدے باندے قرینرہ جدل کا جس کہیں گے نہ مراد رکھا کہ قرآن بعضی آیت انہوں تشریف بعضی آیت انہوں پرک رہے ابن کثیر رحمت اللہ علیہ وسلم کہ سوتا ملو کی پشان دا ملتا جو ہے یہودیان اور سوچی کو بلو کی پشان دا کو پرتا جو ہے یہودیان قانون تو کیا دا دمگا کی یہودی با جہان منتر دی نصرانی با جہان منتر دی مومن با جنت تر دی بنانی تس پنیس پر نا یہ تڑے پنیس بس یہودی دے وہ ایمان راہو پا اللہ اپلا عقیدہ درست کرا کامل مومن شو دے اگر سے دے یہود خاندان سر تعلق لری دا وجہ رکھتے یہ سڑے کو نامہ مسلمان دے
نسبت اسلام کا شرح ہے تو یو کارم پہ جلی اسلام نشتا کی جنب اسلام در جہنم نیر جنگا کیوں رحمت اللہ علیہ وی جو چار ہستا سو پشان عمل ہو تو اے یہودیان یا ہستا سو پشان کفر ہو تو اے یہودیان سام شو تو کفر ہو تو جا کشو اس کہا تبتی خطیعت ہو دیارا جیت کی دلرا گناہ دد وہ عمل ساتھو کشا دیائی راجیر کی طلب ہونا ابن کثیر رحمت اللہ علیہ در ابھی نے نقل کری چرا چرا والا مراد دارے چی مرشی دے پشیت باندے ترمر پہ کوئی پہ دیا کی در تین بچھنا لاتا خبراتا سنا نو دے چی کلم مرشا تدے حالت کی نو احاطت بھی خطیبت ہو دے گناہ دیر کو بس دے دیا پر دے دلے دا پریوٹے رہے دا فرد ہے بس دا خلاصی کی بیانا نیبنی قصیر فرمائی چی مطلب دا دے چی دے مرشی پشیر کی بیا خطیب آجلا صحیحے نا مراد پشیر کرے خطیبے نا عام دن اولا کبیرا سرد دے کفر دے شیر نا مراد کی کبیرا دن اولا کے شیر کو کفر مجھے بہت و گناہ اولا رمضان میں سے صحیحہ اکثر ہر بد عمل باندے دلے کے طلاق کی ہیں چھے کم گناہ ہونا مقصود ذات کی نکشر خطیعہ اطلاق اکثر پہ ہر بد عمل کی ہی چاہا مقصود بلواقع کی لیکن وہ گناہ ہونا جو میرا چھے کفر و شرک نہ پیدا کی غلط اسے چھے کفر و شرک نہیں نور اعمال کے نہ خود بخصہ گری کی لیکن چھے در نہ آکے در اسے شرک ہوا باہر با اعمال تانا دا شرک کا دیوی فولائے کا اصحاب النارے اوہ چکم سر احمر شر با شرک باندے دبا گندا آتی دائیوا ام دیرہ گیت میں تر مر گا پوری تے تو دونوں نے سالے کا دو دالے ویوی چی جاتا دا مکی جی نجیر ہوئی چی زڑا خبر ہے تیبا اللہ وقتا شیطان کی سمر روی جرمیل لے تن دوئے لے خلق کی پر دولی وہ سنگے رنو خلق اللہ دلکار کرے گا دا خبر آم مسیحی کی زرہ کلمہ پہ نگرے زرہ کلمہ لا الہ الا اللہ در نفی اللہ دا زرہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ رہا نہیں کلمہ دا خو یولا سلوی زرہ کنو بیس کے غمبرانونا رس پورا گلی کلمہ لا سب دے رہے گا یہ خبر بیانا خبر دا چکتے پر دیت لا الہ الا اللہ نرسو دیت والا سور ساو کارو کی زندہ زراؤ نمی گورے مجا خود قرآن کی جسم خبر رضی جا زری زرو خبرو چود اللہ بندہ تجوے جزو زور جن منم نوے نمان جا خود پاکا گا رہا من دن داوری چولی زور جن نمانی بیمان وایا وفا زمانے کی بابا زمانے کے مجلس رہو علاقہ واضح کی مجھے والی رہا رہے مجھے رہا والی معلومی کی سے نہیں ہے جن جو رہے زور سے پہ پہ رہے گا بابا زمانے کے دار ہوگی سر کو اس دکھر میں اوٹ کی یا پر مر ہو باندے کی کم کارونا منتو جا کارونا بابا ہو نو نو تو نہیں کہے یا داتے بارہ ربی اللہ والے کی سرہ سمیں لوڈے کہے دوالے کہے دا کو سن چھے سو ہی دین عرض کو مظفر دین بیرے پوکر اربلیوں کے پیشے ہو دا کو اب دا کی بنیاد یہ ہے ولی بنوے دین چار کہے اگر نلک کو خاطر چاہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش ورد صحابہ و مناظر ہو چنے و مناظر میں ولی تو نوے دین کہے نوے دین دے تو ہی چھے قرآن و حدیث کے لئے یا ضعیف و روایات کو نہ استدلال کہے زور دن خوشی دا سادہ خبر ہوا نہ تو آدم علیہ السلام رب چاپ مناو کرے گا نہ تو موسیٰ علیہ السلام رب محمد رسول اللہ مناو کرے گا تو بڑا خبر ہے کچھے اسلام کے دشاد اللہ جو مناو والو ہے نیوی اللہ سلوی ذرا کمو بے استغمبران آپ کو حاضر رہے کرام جون کرے گی دا یو ناک صدری ذرا کمو بیش انبیاء پیوی رضو پیدا ہی پیوی رضو مرد
نو هر کې نمبر لا خبر دي چې ولایت امر څه وایي ده ګنبا ایوای ده پیدا کی دوستا بڑے دو وفات کی دوستا نو 1,24,000 ضرب دو سورہ شو منا
Muazina ce mă cauți la tine, da? Dar la parmei, ce pot să mă mărți, păda pe halat de tine, nu e din mâini. Zor de Mohamed Rasulullah pare că ai prins mâini. Sur cu copăr cu dupii, au dauri, și mâna viața ce ne cheia să și ce te care m-au la fel de. Nu să mă vedem să ne putem mâini. Să pui, vă le puteți da bani mâini de apă să ne pui, și mâini pe el nu pui, cu fără de pui. Eu trebuie să mai mor cu toate nereții, cianțărul, cianțăram cu mine. Nu da, că da, că fost acasă. De-a te uite, să zuri din mă zumă, dar nereții. Nu da, zuri din nereții, cianțărul, cianțărul. Păi imanul aia, dizumat că îi dă-n aia, m-a murit la pardă, dar m-am dezorând la omă și zmandeie. M-a murit pardă, pardă în apa cianțărul, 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 că mă cază la păsote, ce n-ai? Avea de la unde căpăr nătigele, i-a fost mai mare, era făcut mândele. Nu-a fost păcară. Avam o tată dumnei căpării nu-i păcar, avam pe bumra hecii muptăra căvăr nu-i păcar, dar avam o achizat cu mărta granul gărăvăr nu-i păcar. Tu ce mărtăvăr că bumra ta cate ce, bumra ta cate ce, de vărta o aie ce da mărta, mărăm nărăi păre căpăr ce. Doctrin pântul dunia pășant vândele, vărtăvărta o aie ce da mără ce de, Allah or the Parman Chipotman Vatawa Kulla Amlikula Kul Zarram Wala Nafam. Epe Zambara Dati or Tawa Chipotman Bandiun Nam Likuli Tiar Nadaram Zarram Wala Nafam Mazun of Tan Pana the Fede Tiar Juan Depe Zambar the Fede Mazun of Tan is Tiar Nadam Nam Mare de Sulem with Allah Banda. Bahar, khabar mein kahala Allah farmaye wo ahad bihi qadiratuhu ke rajin ki dalara gunah na de do to matlab ke baghair de ko bina jab wo aake do tara de amal ki jida ki dehi lekada kame aake de na sabad qalb ko ke qabrun wala nararat ki madadun kare aur lam ke sina khabar de wo dena khabar de Allahu akbar Allah farmaye دغسی شنیو فولائی کا اصحاب النار مدرک سانور والا لی رم پیہا خالد اندوی مپاہی کے ہمیشے بھی جہنم کی دہانش گرے دپارا بشر سنے یو شرک اور کفر کی مطلع کے دل نمبر دو پر غیر دل تو بینک مڑ کے دل کفر شرک کی مطلع و تراخر وقت پر دی تو بھرمو نہیں سا نبس بیابا ہمیشہ پر دے جانا ہم کے کہ تو بڑی ہوئی سا قل تو ارتاؤ آیا اے پیغمبرام اتخذتم عند اللہ عہدن اے آغت رتاسو دالنا وعدام فلن یخلق اللہ نجاقو حجر خلاف نکری اللہ عہد حضر وعد قلنان ام تقولونا بلکی برعوی تاسو علاللہ فاللہ باندے ما غت بری لا تعلمو کتا سو تے نہ لے قدر کرام بلا دا تے نہ
من كسب سيئة بل كشاشي أخرى أخرى سبت بل كشاشي أخرى سبت من كسب سيئة شاشي أخرى سبت يعني شر وحاطت به خطيئته اور آجیر کی طرح گناہ دے دو یعنی سرمر کا پور فولائی کانوزد کسان اصحاب الناری اور ولادی ہم کی ہا خالدون دل بتاگی کے ہمیشہ وحضان الحمدللہ